سلام سلام كورات تخاتاتلتي كمي وعيلكم سلام لكم. أنا سلام يا أملاك مسجن كمين لكم باركس نرمى تدينا تايكون يا كم زتريول لكم بتعمي أبدس بلبوتها مرحل الدس من نافشة قال حفتين عنا يكون النافسيلة بتعمي لحوقس بوتاتا توعيلنا كولا ناي سلام هوا هو صب أوراتاتي سمع لهم قاعدة سولكم لسلنا كل جزء نعدنا كنتات نبيل ناي منقستي زيولا نالا تعمينا أمرنا نربشنا حد جزء سيكم ذلك نمنا في الشخير خمس حوات خاقل أمرها كتردس أدلايو ناكاو زاقوال حفتي يو تفلطوا أيكم يتباريا تقاي حالا قوال حفتي بتعمي كونفيدنس هاقو زيالك كم تفسدت نورنا كم زي كونفيدنس لي نورنا كونفيدنس نقبر قالا تعمي أجوزنا سكنعي بتكونتات عدنا جنقي كاين فندق رأسنا نعكا نفسك كلا قوال حفتي خلتينا فتح لنا وعلنا مرتي كاولا كم تلتل عليهم غيرنا بقى صبو أورتات سلام كونيو بقى كل نجرسي أخيبات تحتلو ناف سلام قطيو كونتات خلص لحم على تورينا رس لسلام لعرق يوني أزاتته هلو تحاقسنا أفتا مقالة قوال حفتي وسيدا بنا شاهيلاتنا لكم ناكا ولا سخاتم لا يتجنعو بتخكليو تعمل تصبق كنا تحتينيو سلام كونيو مالت تلاخالي عدي بزح نقرات تري لنا لك أزقلو خندي نقرات لرأى لسي داي لاوزي الولدي يخون لو غيرو እግዚአብሔር አምላክ مدهاني ألم بيسي بتعمي فرح نيرسب جين لا تكره التهالي لا خالي عداتي نقطي من يهم تري لهن أنا هم زي الناس اللي ما جمر يا جزي مسقال حفتي من نفش كأتن بي بتعمي يفرح أنا لما نفش على دمستك أتي جرش نفسي فقد اللي بتعمي زحفر بتعمي مالتي مقرات قال زي حفرسي كوم زي أكفي من نفش الخوانا كأتي ولا مسك أنستيو ولا مسحواتي مستمودات حواتي كأتي منن فقدني يخوني بتعمي الفرح لا أي تجاوز نتخوينكم وانا نقرت جاوزني مجي فيديو نافتا جزا ينورخو أو جزانا أو دعمت هون تلقلا ولا بيران مت قلم بي دام استخدمت خدام النفشة بطعمي لحفرننا لما يجمر جزي كحق سكا أبعدها وش تجزها بليخا زيتها وقصوي من انتني ولي آخم زيجين مسحافتها مسود حافتها قلن اشتين دحرز نقع بيلمها تأمرها تنقت نرى بطعمي حقستون تعمي عمرها فريش يزغنا المجمرة كذي عمتي قالي جيرة عمتي خندي جيرة على عمتي أرجع أنا كلاتي تمسجن المجمرة كذي خمسة جيرات أتيني إننا تحبسنا أنا بقى المقرات قانشتي فرحلة لنا اللي تحتينا نقول لنا نفت الترابيزة منا في الشام قالسي عمتي لما أنتي مزجيرة قال حفتي بخندي قلت أنا اللي تحكي لي يوم نالت أو زي صومنا وعنا لخان الجزائرنا صومنا وعنا نشتري انجرانا بنا انا ستينا نبي منم زي ما استقل الكل يستنا عند حنت فنجال بنانا انجرا لنا لا ذا شغطنا خيدنا لكم مجمر يكذب سرعانك كفرني كفرحني امنا في الشا ود حفتين يرود فطويهم زي شفر سخازي بقى حد نقرات في منم انا كفتا جزي جوجات هونت له جزاها أحواتها يمسألها بقى بي سؤالها دامست خيرها هي منامن خمس تحت سداك في بتعمي الحفرني وراكم لما أنت جين عالمي رئات نقول حفتي عالمي رئة قداس وعالم النفشات ياتني ما أنا نيت أمانني بسرو مجمرة جزء من نفشاتي كحفر بس ما قالها زم حد جين مسكن دي عرفتن هيزان قلتات منو ما يمثلني أنا جين لهم قلتي أنا حوات تقارت لهم كاين بهال فريقنا هذا زين تحت نقول لنا هذا زين لا نقول لنا بفرح كويو هذا زين تحت نقوله هذا زين هم تقرنا العيل نمت تقارت أنا لهم كاي حزنا أحيا الفرحين أنينا وزي لهم مسانشتم يمستلو بين خايتي أنا إذا حفتي أنا أتينا
እቲኦም ግን ያው ብዙሓት ንኦ ብትሕተና ከይንቆርፆም ከይርኡና ዝኾነ ነገር ከይውልና ኢና ፈሪሕና እምበ ምሰንሽቶም ምስ ወረኞም ኣብ መናፈሻ እዚ ይዝናነሉ ማለት እዩ። ግን ብእውነት ሓደ ግዜ ሰድላይ እዩ ስኡ ኢለ ፋራ ኮይነ እየ ናሕፈርኩም በ ሓደ ግዜ ከምዚ ኢሉ ትሰንቲ ዝኾነ መዝሙር ከዚ ደሞ ፀምዩ መዝሙር ነይሩ እዩ ሪከርድ ገብሩ ኣለኹም በ መዝሙር ክላሲካል ኮይኑ ትሪእዎ ኣለኹም ትክየን እዩ ፅላል ቀንቀዋይ እሱ ማይ ይፈስሎ እዩ ብዙሕ ኢለ ይረአ እምበ ተውን እየ ብትሕቲኡ ዕትሮ ዝመስል እሱ ማይ ቦፍ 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 ልብሉ ብታሕቲ ብዙሕ ግን ይረአሉ እዛ ቡና ልትቐድሕ ካል ኺላተን በ ከምዚ ናለ በቃ እንታይ ኢሉ ባህላ እዚአን ለስተኣናግዳ ከዓ ከምዚአን ናላይ ስተኣናግድ ኣለዋ በልናኩም እና ለመጀመሪያ ጊዜና ከፋእቲና ዓለምና ሪኣትና ዘውዚ ነበረ ካፌ ገለ ደሕና እየን ብቻ ለካሜራ ኢለ ይደፍር እምበ ዓድና ካሊእ ነገር ደሕና እየን እተን ደቂ ኣንስትዮ ማለት እዩ ካሜራ ምእታይ ግን በቃ ከምዚ እንደ መራ ኢለካ ብቲ ሰብ ዓድና ካሜራ ክተእትዮ ገለ በቃ ነውሪ ከምዚ ቀሪፅካ ስላብ ዝኾነ ነገር ትሰዶ እንድላይ ከመይ ዓይነት እዩ እኒኦም ብጣዕሚ ምፍርኻ እዚኣቶም ቀሪፆም ተሪኦምንስ ጉደፍዎ ጦርነት እዩ ዝለዓል ኣይፈቲት ሕብረተሰብና ምቅራፅ ገለ ነውሪ ታሪክ ብፍቓደይ ተዋርፅኒ ኢሎም ክንደይ የጋጥመና እዩ ፅርግያ ኣነ ከዓ ደፋር እየ ምቕራፅ ካብ ዝኸድኩ ወይ ምንም ጣጣ የብለይ ካብኡ እግዚኣብሔር መስገን ብዙሕ እኳ ጋጥምኒ ይፈልጥ ታዲያ ተቐርፀ ገለ ይብልካ እሞ ንእሽተይ ሸለል ይብልካ ስኢልና ዓድና ንቐረፅ ምናምን ትብሎም ሸለል ይብልካ ብዙሕ ትኩረት ገይሩ ንምንታይ ቀሪፅክኒ ኢሉ ሓዘኒ ሰብ የብለይ እግዚኣብሔር መስገን ሓንቲ ግን ከምኡ ዩቲበር ለነገረትኒ እናቐረፅኩሲ ማዕረብ ሕጊ ወፂሖም ንምንታይሲ ብዘይ ፍቓደይ ብቅድሚት የመፂኹም ዝገር ናቐረፅ ትኸዲ ኢሉ ማዕረብ ሕጊ ወፂሖም እንዴት ተጓቲቶም እና ዓድና ምቕራፅ ሓራም ነውሪ እዮም ዝገብሮ በቃ ካሊእ ሓራም ለይብልሲ በቃ ፍታ መቐረፂ ዓድና ልክዕ ከምዚ ዓብያ ለይብለን ክወፅእ ሓራም ገለ ይብሉ ልክዕ ዓማ እያ እታ ምቕራፅ ዓድና እውን ምንም ኣይፈቕዱልካይና በከውፍና ከምዚ ኣጌርና ንእሽተይ ንቐረፅ ለና እታ መናፈሻ ለባዕልና እያ እምበይ ብጣዕሚ መፍርሒ ምቕራፅ ደሞሲ ደስ ክብለካ ኩሉ ግዜ ከምዚ ኢልካ ምስ ደቅካ ምስ ሰብኣይካ ገለ ኮይንካ ናብዚ ክትኣቲ ኖርማል እዩ በይንካ ሰበይቲ ግን ብጣዕሚ እዩ ዘሕፍረካ ዋ እና ብሳላ ጓል ሓፍተይ እኒኣ ጓል ከተማ ከምዚ እያ ተይትሓፍሪ ብቻ ካሜራ እያ ትሓፍር ካሜራ ከይተእትው ዝሩ እያ ትለካ እቲ ከምዚ ናብ ካፌ ምእታይ ገለታት በቃ ኖርማል እንታይ ከይደገ ዝነበርክ ዘይትመስሊ ኖርማል እንታይ እኒኦ ኣቲኻ ቡና ሰቲኻ መናፈሻ ብዙይ ማይ ልፈስስ ብዙይ ሓደ ነገር ርእስኻ እሙርካ ልህድስ ሃልዮምሲ ኖርማል እዩ ልሕፍር ነገር ይብሉ ልሕፍር ግን ካሜራ ገፅካ ምእታይ እያ ትብል እና እስኪ ከምዚ ናልና ተለሙድናዮ ወኪርና ኣለና ግን ኣነ ኣይደሊ ብስሩ እዚ እውን ዝኾነ ስራሕ ነርና ምሽና ጠሚና ፀም ኮይኑ እምበ ካብ ገዛ ወፅየ ላብ መናፈሻ ኢለስ ብስሩ ይሓስቡ ኣነ ብጣዕሚ ልሕፍርና ዓድካ ፅቡቅ እዩ ብቻ ኮንፊደንስ ክህልየክን እዩ ኣሕዋተይ ማን ዓድና ድፍረት ኮንፊደንስ ይደሊ ማንኛው ሰብ ኣይደፍረክኒ ጭብጥብጥ ስኢልካ እንትን የለይ ድፍረት በቃ ለይትፈልጠለ ፈልጠየ በቃ ቶም ይዋሉ ቶም ሊዋሉ ድማ ኩሉ ነገር ኮንፊደንስ ካናርኡ እዮም ሃንግ ዝገብሩ ሞባይልከን ቦርሳከን ገለ ዙታት ትሕዘትካ ናርኡ ቀለም ከዓ ዝር ይብሉ እምበ በቃ ዳሕና ተሪእምዎ ማንም ሰብ ይቀሮሚና እሰይኳዕ ደስ በለና ውልናኩም በቃ ፅቡቅ ሃዋህው እኒኦ ጦርነት የለ ገለ የለ ፅቡቅ ወረ እዩ ነጅኹም ኣጀና ከምዚ ኣልና እናተዝናነና ውዕልና መቐለስ ብዙሕ መናፈሻ እዩ ኢሉ ንፈልጦ ሕና ገጠራት ብዙሕ ትወፂኻ ስክንዲእካ ትርኢ እና ሎማዓንቲ ግን መጀመርያ ግዜ እዚኣ ርአ ክንደይ ኣሎ ስኢሉ ካብ ላዕሊ ድዩ ካብ ታሕቲ ድዩ እናፈለቐ ማይ ዝፈስሲ ኣቲኻ በቃ እንትንበል እዩ ዝመፀካና ተመስገን ስኻትን ለና ዓድክን ይብቃኽን ኩሉም ኣብ ስደት ዘለኹም ኣሕዋተይ ዓድኩም ኣቲኹም ደስ ዝበለኩም ዝሓሰብኩሞ ክትረኽቡ እግዚኣብሔር ኣምላኽ ፍቓዱ ይኹን መቸም ጥዕና ተፍካ ደው ተይልካ ኩሉ ኢኻ ትሪአና ናይ ሎማዓንቲ ድየ እዚ ይመስል ይቀኒየለይ